تاڙي لڳي، تاڙي لڳي، حاجي احمد مري، مجيد ٻٻر ۽ امين لاشاري، صدام پهر، لالا قاضي. اڪا سائونڊ وارا هن ۽ ملاکڙي جو آرگنائيزر جيڪو اڳواڻ آهي ۽ انهي کان پوء وري رئيس محبوب خان آهي ۽ وڏيرو ارباب راجا آهي، انهن کي به ڀري وٺ. اهو يوٽيوب تي وڃي ٿو نه، يوٽيوب چينل فرحان لاشاري. پهلوان هاڻي. دوستو جيڪڏهن توهان مڪمل ويڊيوز ملاکڙي وارا ڏسڻ چاهيو ٿا ته اسان جي YouTube channel Farhan Pardesi vlogs تي ڏسندا ڪومينٽ ۾ لنڪ ڏنل آهي. دين ۽ ضلعي سجاول جو مقابلو قدر ڪريو پهر جو صدام پهر جو واھ لڳايو واھ لڳايو هٽ واھ بلوچ واھ پهر واھ اکيون کولي ڏس گهڻي چوري واھ لڳدا سيني ڦاڙ ڪرڪي واھ واھ پهر واھ آ قابو آ وري بلوچ ٽنگي ويو، مالڪ بچي پيو، مقابلو آ. هڻ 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 اها گدي ڦاڙ، پاڻي وهي ويو واهه اها گدي ڦاڙ واهه واهه لالا قاضي پٺاڻ ۽ عاشق کوسو کوسو پريشاني جو ها ها اري ڀيڻ اهو مل ماري ويو. امداد پٺاڻ، واهه پٺاڻ گهمي پيا، ملاحي شيري مريو خاندان ۽ پٺاڻ پنهنجو ابا جان محمد حسن مخدوم واهه محمد حسن واهه آ گهما سائين آ سائين ها خان صاحب ڪوهو ٿي ويو خان صاحب جو ڇوڪرو اڃا ويٺو آهي. اچي مدد ڪندو. ادا پري ته ٿيو ڀلا ڳوٺ هي ڇا ٿو بيٺاريو ٿيو. امير لاشاري ڪلهه به ڌڪ ڏني. منهنجي دل جي پسند جو پهلوان آ. غيرت هجي ته ٻڌل. سنڌ کي بندوق بندوق آ هاء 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 ڏسجي ڇا ٿو ٿئي الله سائين تون خير ڪجي يا الله سائين تون رحم ڪجي ها اچي ويو ڏاڏو. واھ کوسا واھ پٺاڻ کي ٿپڪائي جڏي ھڪڙو پٺاڻ ٻيو. باقي ويڊيو پسند اچي لائيڪ ڪجو ۽ اڄ جو ملاکڙو ڪيئن لڳو اهي ڪجهه جهلڪيون مون توهان کي ڏيکاريون آهن باقي مڪمل جيڪو ويڊيو ايندا سڀ يوٽيوب تي ايندا سڀاڻي کان ايڊيٽنگ ڪري موڪلينداسين باقي اڄ جون واريون جهلڪيون اميد توهان دوستن کي پسند اينديون مونکي ڏيندا اجازت دعائن ۾ ياد الله حافظ.